لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىزنىڭ ۋەتەندە، ئۇيغۇرىستاندا ئۇ مىللەت، بۇ مىللەت ياشايدۇ. ھېچكىم ئىنكار قىلمايدۇ. ئۇلارنىڭ شۇ ۋەتەندە ئەزمىساقتىن ياشاپ كېلىۋاتقان ھوقۇقى ۋە ھوقۇق مەنپەئەتلىرى بار. ئۇيغۇر خەلقى بۇلارنىڭ ھوقۇق مەنپەئەتلىرىگە ھېچقاچان چېقىلغان ئەمەس. بەلكى بار يوقنى ئالماشتۇرۇپ، تەڭ ياشاپ كەلدى، بىرلىكتە ياشاپ كەلدى. جاپا تارتسا بىرلىكتە تارتتى، ۋەتەن دېسە بىرلىكتە تارتتى. ھېچكىم بۇلارنى چەتكە قېقىۋاتقىنى يوق. سەن قاتار تىزىۋېلىپ، ئۇنىڭغا توڭگۇزلار ياشايدۇ، بوڭگۇزلار ياشايدۇ، بۇلار ياشايدۇ، بۇلار ياشايدۇ، ھەممىسى ياشايدۇ. خەۋىرىڭ بارمۇ؟ قازاقىستان جۇمھۇرىيىتىدە 102 مىللەت ياشايدۇ. ئۇنىڭ ئىچىدە ئەڭ چوڭ تۆت مىللەتنىڭ بىرسى ئۇيغۇر. ھازىرغىچە سوراپ باقتىڭمۇ؟ قازاقىستان پارلامېنتىدا ئۇيغۇرنىڭ ۋەكىلى بارمۇ يوقمۇ دەپ سوراپ باقتىڭمۇ؟ قىرغىزىستان پارلامېنتىدا ئۇيغۇرنىڭ ۋەكىلى بارمۇ يوقمۇ دەپ سوراپ باقتىڭمۇ؟ ئۆزبېكىستان پارلامېنتىدا ئۇيغۇر بارمۇ يوقمۇ، ۋەكىل بولۇپ ئۇيغۇر بارمۇ يوقمۇ دەپ سوراپ باقتىڭمۇ؟ سوراپ باقتىڭمۇ؟ چۈنكى شۇ دۆلەتلەردە، ئۆزبېكىستاندا، قىرغىزىستاندا، قازاقىستاندا ئۇيغۇرلار ياشايدۇ. ئۇلار قازاقلار بىلەن مەن سەن، سەن نېرتو، بىرتو دېگىنى يوق. ھازىرغىچە 33 يىلدىن بېرى شۇنداق ئىناق، شۇنداق جەمئىيەتلىك بولۇپ، جەمئىيەتلىك مىللەتلەرگە ئايلىنىپ بىرگە ياشاپ كەلدى. سەن نېمىشقا بۈگۈن بۇ تۈركىستان، تۈركىستان دېگەننى كۆتۈرۈپ ئالدىڭ؟ سېنىڭ بۇ تۈركىستان، تۈركىستاننى كۆتۈرۈپ ئالغىنىڭ بىرلا ئۇيغۇرنى ئىنكار قىلىشىڭلا ئەمەس. ئۇيغۇرنى يوق قىلىمەن، ئۇيغۇرنى تۈگىتىمەن دېگىنىڭ قىلالمايسەن، خۇدا تۇرۇپتۇ بىرى. ئەگەر جەينامازغا، رۇكۇغا بېشىڭنى قويۇپ، بېشىڭنى كۆتەرسەڭ، ئالدىڭدا ئاللاھ بار. ماڭا مەشىم ئەمەس. نېمە دەيسەن خۇداغا مۇشۇ ئىشنى قىلىۋېتىپ؟ ھە؟ ئۇيغۇرنى ئىنكار قىلىۋېتىپ، خۇداغا نېمە دەيسەن؟ خۇداغا نېمە دەيسەن؟ سەن بۈگۈن تۈركىستانچىلىقنى بازارغا سېلىپ، تارىختىكى ستالىن دەۋرىگە قايتىپ، ستالىنچە تۈركىستانچىلىق بىلەن شۇغۇللىنىپ، بۇ تۈركىستانچىلىق شوئارى بىلەن ھازىر ئوتتۇرا ئاسىيادىكى مۇستەقىل دۆلەتلەر، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تۈركمېنىستان قاتارلىق دۆلەتلەرگە، مىللەت نامى ئاستىدا قۇرۇلغان دۆلەتلەرگە تەھدىت پەيدا قىلىۋاتىسەن. قانداق تەھدىت؟ سەن ئۇلارنى مۇشۇ تۈركىستان بايرىقى ئاستىغا بىرلەشتۈرىمەن، يىغىپ كېلىمەن دەۋاتىسەن. بۇنى نېمىشقا يوشۇرۇۋالىسەن؟ قارا، ئاخىر چاقىرىق قىلىپسەنغۇ، ئىمزا قويۇڭلار. نېمە قىلماقچى ئىمزا قويۇپ؟ نېمە قىلماقچى؟ نېمە قىلالىدىڭ ئىمزا قويۇپ؟ ھەممىدە مەغلۇپ بولدۇڭ. بۇ ئىمزادا نېمە قىلماقچى؟ نەگە ئاتماقچىسەن بۇ ئىمزانى؟ ئاۋارە قىلما. ئامېرىكىدا دۆلەت رەھبەرلىرىنى، ئامېرىكا سىياسىيونلىرىنى، ئامېرىكا خەلقىنى ئاۋارە قىلما. ئۇلارنىڭ نۇرغۇن ئىشى بار. سەھرالىقىڭنى سەھرادا قوي. ياۋايىلىقىڭنى ياۋايىلىق جايىدا قوي. ئالامانلىقىڭنى ئالامان تەرتىپىدە قوي. ئامېرىكا مەدەنىيىتىگە، ئامېرىكا سىياسىي مەدەنىيىتىگە بۇزغۇنچىلىق ئېلىپ كەلمە. ئۇيغۇرلارغا زورىۋاللىق ئىشلەتمە. بولامدۇ؟ ئۇيغۇرلارغا زورىۋاللىق ئىشلەتمە. ما دۆلەت ئامېرىكا. ئامېرىكا، مەن دېدىمغۇ باشتا، ئادەمگە ئوخشاش، مىللەتكە ئوخشاش، مەدەنىيەتلەر. كىم ئۆزىنىڭ مەدەنىيىتىنى ساقلاپ قالالىسا، ئامېرىكا ئۇنىڭغا تەسىر قىلغىنى يوق. مانا زېمىن، مانا ئامېرىكا، مانا پۇرسەت. ئامېرىكا دېگەن ئىسىمنىڭ مەنىسى پۇرسەت دېگەنلىكتۇر. ئۇيغۇر خەلقى مەن ئۇيغۇر ئىدىم دەپ ئۆزىنى تونۇشتۇردى ئامېرىكىغا. ئامېرىكا خەلقىگە سېنىڭ بۇنىڭ قارشى چىقىدىغان ھەققىڭ يوق. چۈشەندىڭمۇ بۇ؟ ھە؟ ئاڭلاپتۇ. مەن ساڭا بىر گەپنى ئېيتىپ بېرەي، بىر شوئارنى توۋلاپ بېرەي. ئاڭلاپتۇ. 2000-يىللاردا ياكى 2001-يىللاردا قازاقىستاننىڭ بۈيۈك پىرېزىدېنتى، سابىق پىرېزىدېنتى نازاربايېۋ نازىكاڭ شۇنداق دېدى: قازاقىستان قازاقنىڭ ۋەتىنى، باشقىلار بۇ ئەلگە مېھمان. مەن ئارىيەت ئالايمۇ؟ ئۇيغۇر تېخى ئۆزىنىڭ سۆزلەش ھوقۇقىغا ئېرىشكىنى يوق. مەن ئارىيەت ئالايمۇ؟ نازاكاڭدىن بۇ سۆزنى ئارىيەت ئالايمۇ؟ مەسىلەن، بۇنىڭ ئىچىدىكى قازاق دېگەن ئىسىمنى قويۇپ قويۇپ، ئۇيغۇرىستان ئۇيغۇرنىڭ ۋەتىنى، باشقىلار بۇ ئەلگە مېھمان. چۈشەندىڭمۇ؟ ئۇيغۇرىستان ئۇيغۇرنىڭ ۋەتىنى. باشقىلار بۇ ئەلگە مېھمان. كەلگۈسىدە قانداق قىلىمەن بۇلارنى دېدىم. ئاخماقتى، ئاخماقلىقىم مۇشۇ دېدى. شىنخەي ئىنقىلابىدىن بۇرۇن بۇ تەرەپلەردە چېگرا يوق. خىتاينىڭ شىنخەي ئىنقىلابىدىن بۇرۇن بۇ تەرەپلەردە چېگرا يوق، ئېچىۋېتىلگەن چېگرا. ئۇيغۇرىستان مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرگەن كۈنى بۇ چېگرالارنى ئېچىۋېتىمىز. ئۇلار تاقىۋالسىمۇ ئۇيغۇر ئېچىۋېتىدۇ. قازاقلىرىمىز خالىسا قازاقىستاندا ياشايدۇ. ئۇيغۇرلىرىمىز خالىسا ئۇيغۇرىستاندا ياشايدۇ. قازاقلىرىمىز خالىسا ئۇيغۇرىستاندا ياشايدۇ. قىرغىزىستاندا ياشايدۇ، ئۇيغۇرىستاندا ياشايدۇ. ئېچىۋېتىمىز بۇ چېگرانى، ئاڭلىدىڭمۇ؟ سەن ھازىر مىللەتلەرنىڭ ھېسسىياتىغا تەسىر قىلىپ، كۈشكۈرتۈپ، مىللەتلەر ئوتتۇرىسىدا زىددىيەت پەيدا قىلماقچى. سېنىڭ مەقسىتىڭ ستالىنچە زىددىيەت پەيدا قىلماقچى ئوتتۇرا ئاسىيادا. سېنىڭ مەقسىتىڭ ماۋزېدۇڭچە زىددىيەت پەيدا قىلماقچى ئوتتۇرا ئاسىيادا. خىتاي شۇ كۈنگە كەلدى. ھازىر تەيۋەنگە ھۇجۇم قىلىمەن دەۋاتقان خىتاي ئوتتۇرا ئاسىيا مىللەتلىرى ئوتتۇرىسىغا زىددىيەت سېلىش پىلانىنى قۇردى ۋە تۈزدى. ئۇ پىلاننى سېنىڭ ئاغزىڭ، سېنىڭ ھەرىكىتىڭ ئارقىلىق ئىشقا ئاشۇرۇۋاتىدۇ. چۈشەندىڭمۇ؟ سېنىڭ پىلان، سېنىڭ ھەرىكىتىڭ، سېنىڭ سۆز چۆچەكلىرىڭ ئارقىلىق ئىشقا ئاشۇرۇۋاتىدۇ. خىتاي بۇ مەقسەتنى ئىشقا ئاشۇرۇۋاتىدۇ. ئوتتۇرا ئاسىيا مىللەتلىرى ئوتتۇرىسىغا زىددىيەت سېلىش. مانا بىرىنچى بولۇپ سەن باشلاۋاتىسەن بۇنى. ئۇيغۇر مىللىتىگە زورىۋاللىق قىلىش بىلەن باشقا مىللەتلەرنىڭ ئالدىدا ئۇيغۇرنى ئىنكار قىلماقچى بولۇۋاتىسەن. مانا بىزدەك ئادەملەرنى ئوتتۇرىغا چىقىپ گەپ قىلىشقا مەجبۇرلاۋاتىسەن. نوچىلىقىڭ شۇمۇ؟ نوچىلىقىڭ شۇمۇ؟ ھەي، قولۇڭدىن كېلىدىغىنى شۇمۇ؟ ھېچقانداق ئىش قولۇڭدىن كەلمەيدۇ. بىر كۈنى ئەل رايى، بىر كۈنى ھىندى چىنى، بىر كۈنى گائاگا، بىر كۈنى تۈركىستان، ئۇيغۇرىستان. مۇشۇ، سېنىڭ قولۇڭدىن كېلىدىغىنى مۇشۇ. نېمە؟ خىتايغا ماسلىشىپ، ئوتتۇرا ئاسىيا مىللەتلىرىگە ستالىنچە زىددىيەت سېلىش. چۈشەندىڭمۇ؟ رەھمەت ساڭا، ئامېرىكا. رەھمەت ساڭا، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى. ئۇيغۇرنى ئۇيغۇر دەپ تونۇغىنىڭ ئۈچۈن رەھمەت ساڭا، ئامېرىكا. ئۇيغۇرنى ئۇيغۇر دەپ بىلگىنىڭ ئۈچۈن، دەپتەرگە ئۇيغۇر دەپ يازغىنىڭ ئۈچۈن رەھمەت ساڭا، دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى. ئۇيغۇر، بۇ ئۇيغۇردۇر. ئۇيغۇر ياشىغان زېمىن ئۇيغۇرىستاندۇر. بۇ زېمىن ئۇيغۇرنىڭ زېمىنى. ئۇيغۇرىستان ئۇيغۇرنىڭ زېمىنى، باشقىلار بۇ ئەلگە مېھمان. نازىكاڭ شۇنداق دېدى، قازاقىستان قازاقنىڭ زېمىنى، باشقىلار بۇ ئەلگە مېھمان. مەن دېدىم، ئۇيغۇرىستان ئۇيغۇرنىڭ زېمىنى، باشقىلار بۇ ئەلگە مېھمان. بىلىۋالدىڭمۇ؟ ئاممىنى قايمۇقتۇرما، سوقۇشتۇرما، باشنى باشقا سالما. ئۇنى چاقىرىپ ئەكېلىپ سۆزلەتتىم، بۇنى چاقىرىپ سۆزلەپ ئەكەت. سۆزلىدىڭ. بىر مەسلىھەت قىلاي ساڭا، مەن ئۇيغۇر تىلىدا سۆزلەۋاتىمەنغۇ. سېنى رىياسەتچىلىك قىلىپ سۆزلىتىۋاتقان نېمە ئۇ بولما. بىر ئىنجىمەرىق بىر نېمە ئىكەن، قارا. ئاغزىدا گەپ چۈشۈپ كېتىدىكەن، گەپ توختىمايدىكەن. تۈزۈكرەك بىر ئادەمنى قويۇپ قويە، مۇشۇ ئىلتىماسىمغا. تۈزۈكرەك بىر ئادەمنى قويۇپ قويۇپ، شۇنى رىياسەتچىلىككە تەيىنلەپ قويە. بولامدا؟ ياخشىسى، سەن بۇ يولدا توختاپ قال. مەن ساڭا شۇنى ئېيتىمەنكى، ياخشىسى، سەن بۇ يولدا توختاپ قال. مەن ئۇيغۇر، ئۇ ئۇيغۇر. ئۈچىنچى ئالماشنى ئىشلەتمەيمەن. مەن ئۇيغۇر، ئۇ ئۇيغۇر. ئۇيغۇر، بۇ ۋەتەننىڭ ئىگىسى. خۇدا بەرگەن ئىسىم، تەبىئەت بەرگەن ئىسىم. ئۇيغۇر. بۈيۈك ئىسىم، مۇقەددەس ئىسىم، چېقىلغىلى بولمايدىغان مۇقەددەسلىكتە. شۇنداق ئىسىمكى، ئاللانىڭ نۇسرىتى بىلەن قويۇپ بېرىلگەن ئىسىم ئۇيغۇر. ۋەتەننىڭ ئىسمى ئۇيغۇرىستان. پەقەتلا سىياسىي سەھنىدىن چۈشكەندە ئۇيغۇر، ۋەتەننىڭ نامى يوقىلاپ كەتتى. ئۇيغۇر سىياسەت سەھنىسىگە چىققاندا ۋەتەننىڭ نامى ئەسلىگە كېلىدۇ. ئۇيغۇر. ئۇيغۇرىستان. مۇشۇ يەردىلا توختاپ قالدىمۇ؟ نېمە؟ قورچاق ھۆكۈمەتنىڭ قونچاق رەئىسى. مەن سېنى خېلى پەلسەپە ئۆگەندى دەپ ئاڭلىغانتىم، يالغان ئىكەن-دە. سۆزلەۋاتقان سۆزلىرىڭگە قارىسا پەلسەپە چىرايى يوق. پەلسەپىگە تەئەللۇق بىرمۇ چىراي يوق. تەپەككۇر يولۇڭغا قاراپ باقسىمۇ، تەپەككۇر يولۇڭدا پەلسەپە تەپەككۇر يوق. يالغان ئىكەن سېنىڭ چەت ئەلدە پەلسەپە ئوقۇغانلىقىڭ، ئەي. تېخى نېمە دەيدۇ سىدىق ھاجى روزى؟ بىزنىڭ ھۆكۈمىتىمىزنى قونچاق، قورچاق ھۆكۈمەت دېدى. ئۆزۈڭ قاراپ باق. بىرنىڭ كۋادراتى ئىككى، ئىككىنىڭ كۋادراتى ئالتە، يەتتە دېگەندەك ھازىر يەتتە، سەككىز ھۆكۈمەت قۇرۇلدى، قورچاق بولماي نېمە؟ باشقىنى قويۇپتۇ. باشقىنى قويۇپتۇ، مۇشۇنىڭ ئۆزىلا سېنىڭ قورچاق ئىكەنلىكىنى كۆرسەت. چۈنكى ساڭا تاشقىرى دۇنيادا سالام قىلىدىغان ئادەم يوق. مەيەگە كەل دەيدىغان ئادەم يوق. بۇنىمۇ قويۇپ تۇرايلى. ئۆزۈڭنىڭ ئىشىنى ئۆزۈڭ تېپىپ قىلالايدىغان نەرسە ئەمەس. قورساقتا ئۇماچ يوق. لېكىن شۆھرەت تاماسى بار. لېكىن ھەسەتخورلۇق تاماسى بار. چۈنكى يۇرتۋازلىق تاماسى بار. ئەجنەبىيلىك روھى بار. ئۇيغۇرغا تۈركىستان دېگەن ئىسىمنى تاڭىمەن دېگەندىكىن بۇ ئەجنەبىينىڭ روھى بولىدۇ بۇ. بۇ ئۇيغۇر دېگەن ئىسىم تۇرسا، ئۇيغۇر دېگەن ۋەتەن تۇرسا، نېمىشقا كېلىپ تۈركىستان دېگەننى تاڭماقچى؟ قارا، گېرمانىيەدىكى ئۈچ نەپەر قىزىمىز قانداق جاۋاب بەردى؟ نېمە دېگەن چىرايلىق جاۋاب؟ بىز ئۇيغۇر. ئەلۋەتتە، تۈركچىنى چۈشىنىمىز. بۇنىڭ كەينىدىكى بىر جۈملە نېمە؟ لېكىن بىز ئۇيغۇر. چۈشەندىڭمۇ؟ ئاشۇ بالىلار ئاغزىدا ئانىسىنىڭ ئوغۇز سۈتى تەمى بار. ئاشۇ بالىلار جېنىدا شۇنى دېدى. سەنمۇ كىچىك بالا. سەنمۇ كىچىك بالا. سەن ئامېرىكىدا سىياسىي پاناھلىق ئېلىپ، 3 ياش، 4 ياش ۋاقتىڭغۇ دەيمەن. بۇندىن بۇرۇنقى 20 نەچچە يىل بۇرۇنقى ئىشقۇ دەيمەن. ۋەتەنگە بېرىپ، ئەنچۈەنتىڭنىڭ مەكتىۋىدە ئوقۇپ كەلگەن ئادەمسەن. شۇڭا ھەدىس ھەر قانداق ئادەمنى كۆرسەڭ، ئىستىخبارات دەيسەن، ھەر قانداق ئادەمنى كۆرسەڭ، خىتاينىڭ جاسۇسى دەيسەن. چۈنكى ساڭا شۇنداق ئىلىم بەرگەن، شۇنداق ئۆگەتكەن، سەن شۇ ئۆگەنگەن نەرسەڭنى دەيسەن. مەنچۇ؟ جاسۇسنىڭ پېشانىسىدا قاچقۇسى يوق. قىلىۋاتقان ئىشىڭ نېمە؟ ھەر بىر قىلىۋاتقان ئىشىڭ قاراپ باقساڭ ئايان بولىدۇ. ئامېرىكا خەلقى، مىڭ رەھمەت ئۇيغۇرنى تونۇغانلىقىڭ ئۈچۈن، ئۇيغۇرىستاننى تونۇغانلىقىڭ ئۈچۈن، مىڭ رەھمەت دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى. ئۇيغۇر. مەن ئۇيغۇر. بۈگۈن سىز كۆڭۈل بۆلۈۋاتقان بۇ مىللەتنىڭ ئىسمى ئۇيغۇر. دۆلەت مەجلىسى ئەزالىرى. كۆرۈۋاتىسىز، ۋەتەندە ئۇيغۇرنى يوقىتىدۇ، يوقىتىمەن دەۋاتىدۇ. چەت ئەلدە ھەم خىتاي بۇنى تەشكىللەۋاتىدۇ، ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ. بۇ ئادەملەر دەل خىتاينىڭ ئادەملىرىدۇر. چۈنكى مەقسەت، ئالدىدىكى مەقسەت ۋەتەندە ئۇيغۇرنىڭ ئىسمىنى يوقىتىش، چەت ئەلدە ئۇيغۇرنىڭ ئىسمىنى يوقىتىش. مەقسەتمۇ شۇ. بۇنىڭدىن باشقا ھېچقانداق مەقسەت يوق.